بربي دا توايا حسي بوسو كي بوم بوزا لا لا دا سي چلچي ماتا مناسب نہ لگے جس سے خبروں کا زگورو بالا دے خیر کی تو اف پلا کوشش کوما باقی کارونا دا اللہ دے ازا ٹک چاہتا ماما جورو دا زام خیال ساتا دا اللہ پا امان ولی ونے کخپل میں نگڑو نپدوی مدرے مروز بولی راکھ لیاسو دکان نہ گٹا لی دا سیزن چکا میں گٹا راشی باقی دکان کے سامان واچوی اور جب بیا دوبارہ سیزن نازی ہوں تاسو غم ختم کری گاڑی بھئی ہو تو ماد ماما جور پردورش کو کم خواہ دیکھئی بس نورا یو خبرم نا نا ایسا در علم تم پہ صبح ہمی سو کو تا دل لڑول و مر خوشحال و آباد کری ما پسند دای اور مان دی چیزو او تو ہمیشہ دا پارا یو شو رکشا مانا